این کیه تو خونهٔ من؟ کریم‌گیلین کورکن نه‌دیر دا؟ کرماندا کریم ساتار دئیه. هه. خسته نباشی، اومدی از سر کار؟ انگار نه انگار، یه مرد غریبه رو برداشتی آوردی تو خونهٔ من. انگار نه انگار، سن نه قصور باغیرتن آدام باخیر بیله‌نه‌سن سیچیر آلتینا. پاشید جمع کنید کثافتکاریاتونو. خجالت بکش نیما، چی داری می‌گی؟ مگه تو تا حالا از من چیزی دیدی که داری اینجوری حرف می‌زنی؟ این همون داداشمه که گفتم زندان بود، بعد 12 سال آزاد شده. داداش، من معذرت می‌خوام، چهره‌تون ندیده بودم، نمی‌شناختمتون. هه دا، یعنی سنین بو آروادین بو 12 ایلین ایچینده قارداشیندان حداقل سنه بیر دنه سه در چهار عکس گؤرستمه‌ییبدی دا. کی، مثلا، دئ فلانی، بو منیم قارداشیم، نییه؟ بیردن، مثلا، بیر گون چیخدی، گلدی، تانیگینن بیل. سوءتفاهم اولماسین. کیم کیمه‌دیر؟ سیز ده تولید محتوا ائله‌ییرسیز دا. بیز ده، دؤوره ده خامنی. بیه. یعنی فقط سیزین سناریو یازانلارینیزین، هه، دده به دده‌سینین آغزینا پول آلیم سیچیم. خیلی خوشحالم که آزاد شدین. ببخشید. بخشیدیم. نه، اتفاقاً من از مردای باغیرت خیلی خوشم میاد. وقتی عکستو بهم نشون داده بودن، بهش گفتم از این پخمه شوهر در نمیاد. ولی الان که از نزدیک دیدمت، خوشم اومد. جنمشو داری. داداش، بی‌ادبی نباشه، ولی انقدری که دوستش دارم، حاضرم دنیا رو سرم خراب شه، ولی نامحرم یه نگاه چپ بهش نکنه. قول می‌دم تا آخر عمر نوکریشو کنم. داداش، اصلاً عینینده‌کی تیشرتدن مشخص نه قدر سن جنگی‌ین، دعوایی‌ین، نه قدر سن باغیرتن. اصلاً کلمهٔ غیرتی سنین اوستوندن گؤتوروبلر. بابا، گل یئری قازدیر گؤرک.